بریلوی، جس انداز نال وی آکھو، اسی چشتی نظامی لوگ ہاں۔ سمجھ آئی نا؟ تے اے نہیں کہ میں آکھاں جی میں بریلوی ہاں، میں چشتی نظامی ہاں اور حنفی ہاں۔ احمد رضا صاحب وی حنفی ہے۔ تے بریلوی کوں الگ مذہب کوئی نہیں، بس عشق مصطفیٰ، حضور نی محبت جیڑھی ہے، اے طرۂ امتیاز ہے۔ ایہی چیز فاضل بریلوی چ آئی، جس وجہ توں اللہ تعالیٰ انہاں اعلیٰ مقام ݙتا اور اللہ تعالیٰ قیامت تک اسی طرح انہاں ترقیاں عطا فرماسی۔ میں اتھے میرے شریف وی عرض کیتی کہ بعض لوگ جیڑھے انہاں لوگاں نے کلام یا تحریرات کما حقہ پڑھ نہیں سکے یا سمجھ نہیں سکے یا سمجھݨے نی تکلیف گوارا نہیں کیتی یا اتنا وقت انہاں نہیں ݙتا یا صلاحیت نہیں رکھنے انہاں سمجھݨے نی۔